تکلتی جناب زینب از احوال آشم کا شام غریب آشمہ دس کا بنن ہمرا تکلتی جناب زینب از احوال آشم کا شام غریب آشمہ دس کا مشکل کشا بابا صدا مظلوم دیوانا سم او جان علمدار وفادار کتو تتبے کسی مزدس پنم منزل کڑن سکتر آسے منان امار ہے آقا کنیت برسر تتبے کسی مزدس پنم منزل کڑن سکتر آسے منان امار ہے آقا کنیت برسر دار کچ بیو ترر کو بازار سندر یہ بیتا آرم او میان علم دار وفادار کچ بیو کرر یا مرود ہو بائی من تم بائی سب جو دم علمدار وفادار کتی کیوں ہم